شيلة تعز، كلمات الشاعر خالد الراعي، أداء شبل اليمن هشام الحميري. قولوا لي ما ثرثر وقصده يستفز، الثرثرة ماشي لصاحبها مقام. قولوا لي ما ثرثر وقصده يستفز، الثرثرة ماشي لصاحبها مقام، الثرثرة ماشي لصاحبها مقام. هذه تعز، هذه تعز، هذه تعز، اللي تعز أصحابها في كل عام، اللي تعز أصحابها في كل عام. والله لو ثرثرت ما فيها تهج شعرة ولا حتى تخوف بغلام، شعرة ولا حتى تخوف بغلام. الطفل فيها مثل ما حد ارتكز، الطفل فيها مثل ما حد ارتكز، ضد العدو الطاغية وابن الإمام. واللي يتكلم عنها بقول يطز في شاربها وادعس على ابن الحرام. هذه تعز، هذه تعز، هذه تعز، اللي تعز أصحابها في كل عام، اللي تعز أصحابها في كل عام. قولوا لي من ثرثر وقصده يستفز، الثرثرة ماشي لصاحبها مقام، الثرثرة ماشي لصاحبها مقام. هذه تعز، هذه تعز، هذه تعز، اللي تعز أصحابها في كل عام، اللي تعز أصحابها في كل عام. والله لو ثرثرت ما فيها تهج شعرة ولا حتى تخوف بغلام، شعرة ولا حتى تخوف بغلام. الطفل فيها مثل ما حد ارتكز، الطفل فيها مثل ما حد ارتكز، ضد العدو الطاغية وابن الإمام. واللي يتكلم عنها بقول يطز في شاربها وادعس على ابن الحرام.